ضلع کیچ ءِ دمگ بلیدہ ءَ بارڈر ٹریڈ یونین تربت ءِ آرگنائزر حافظ ناصر الدین ءِ سروکی ءَ میناز ءَ شور ءُ سلاھی دیوانے برجم دارگ بوت۔ آرگنائزنگ کمیٹی ءِ ممبرز حاجی معین الدین، سفر خان، حاجی واجد داد ءُ لس مہلوک ءِ بلاہیں کساسے ءَ بہر زرت۔ دیوان ءَ لہتیں ایجنڈانی سرا شریں رنگے ءَ گپ ءُ تران کنگ بوت۔ دیوان ءِ مول ءُ مراد بارڈر ءِ بندی، بے روزگاری، گژن ءُ ساپ ءُ شپاپیں گاڑیانی پرچیانی سرا گپ ءُ تران کنگ بوت۔ دیوان ءِ تہا ہر یکے ءَ چہ یک یک مشورہ گرگ بوت۔ ہر کس ءَ وتی مشورہ شریں رنگے ءَ دات۔ مردمانی گوشگ ات کہ بارڈر ءِ بند بوگ ءَ سرجمیں مکران ءِ مردم بحران ءِ نیمگ ءَ شتگ انت۔ تیل یک گیلنے 500 ءَ برز اتکگ سر بوتگ۔ سرجمیں مکران ءِ دکان، گیرج، سرجمیں کاروبار متاثر انت۔ سرجمیں مردمانی ورد ءُ وراکی ءُ آدگہ کاروبار بارڈر ءَ چہ بندوک انت۔ دراجیں مدتے ءَ بارڈر ءِ بند بوگ ءِ وجہ ءَ مکران ءِ سجہیں کار اوشتاتگ انت۔ آہانی گوشگ ات کہ ریاست ءِ مستریں ذمہ وتی عوام ءَ را روزگار دیگ انت، بلے بدبہتی ءَ ہمے روزگار چہ لس مہلوک ءَ چہ پلگ بوگ ءَ انت۔ بجلی نہ بوگ ءِ وجہ ءَ کشت ءُ کشاری ہلاس بوتگ۔ مردماں وتی جاگہ، سہر، قیمتیں چیز بہا کتگ ءُ ڈنی ملک یلہ کتگ انت۔ زمیاد ءُ آدگہ گاڑی پہ کاروبار ءِ نیت ءَ زرتگ انت۔ بلاہیں کساسے ءَ مردمانی گاڑی پہ قسط زورگ بوتگ انت۔ بارڈر ءِ بند بوگ ءَ آ وتی قسطاں دات کت کنگ ءَ نہ انت۔ آ وامدار انت۔ آہاں گوں ڈی سی ءُ آدگہ ذمہ داراں لوٹ کت ءُ لہتیں ڈیڈ لائن دات۔ آہانی گوشگ ات کہ بارڈر مکمل پچ کنگ بہ بیت کہ سرجمیں مردمانی روزگار گوں بارڈر ءَ وابستہ انت۔ پرچیانی تعداد گیش کنگ بہ بیت، ای ٹیگ مکمل کنگ بہ بنت ءُ ڈرائیور ءِ ہمراہی ءَ سیکنڈ ڈرائیورے ہم دارگ منع کنگ مہ بیت۔ آہاں 20 اگست ءَ چہ یک ڈیڈ لائنے دات۔ آہاں گوشت، 20 اگست ءَ ساری سرجمیں مسئلہ حل نہ بوتاں، بلیدہ زامران ءِ مردم یکجاہ بنت، دیم پہ احتجاج ءُ دھرنہ ءِ نیمگ ءَ رونت، چونکہ آہانی آئین ءُ قانونی حق انت۔